با نام یاد خدای مهربان. سلام، نور، برکت، عشق و زیبایی در خاندانتان. امیدوار هستم همگی خوب و صحت و سالم و بردم هستید. برنامه نوبت کتابخانه است و همصحبت من هستند بختیار تیمورزاده. دارم میشه که بختیار تیمورزاده یک محقق جوان، یک نفری که در علوم تاریخ پژوهش میکنند و تحقیقات خود را دارند پیش میبرند و موضوع امروزه ما درباره کتاب است، یعنی کتاب هایی که تا آمدن بولشویک‌ها به این سرزمین، یعنی به بخارا، سمرقند در مجموع و رود، چی سرنوشتی آنها را دنبال کرد و آیا واقعا تاجیکان تا آمدن بولشویکان در این منطقه کتاب داشتند، با کتابخوانی و کتابداری مشغول بودند یا در یک نظام جهالت و تاریکی زندگی میکنند و سرنوشت این کتاب ها چی شد و چی تقدیر را این کتاب ها از سر گذراندند. ما با بختیار در این موضوع صحبت خواهیم کرد و شما فکت ها و دلیل های جالبی را از زبان بختیار خواهید شنید. بختیار، با برنامه خوش آمدید. تشکر که با برنامه ما همکاری میکنید و دعوت ما را میپذیرید. بگویید که چه حال احوال دارید و امروز با چی کار مشغول هستید؟ در سمت تحقیقات مشغول هستید؟ درود با شما، درود با تماشابینان برنامه کتابخوان. شکر خدا که صحت و سلامت هستیم و در وقت تعطیل تابستان بیشتر با نوشتن رساله نامزدی و مطالعه کتاب‌های انتخاب نامده خود و کارهای زندگی مشغول هستیم. بختیار، این موضوعی که امروز در برنامه انتخاب کردیم در موضوع کتاب، چون برنامه کتابخوان است، یک موضوع خیلی حساس، یک موضوع خیلی جالب، یک موضوع است بسیارا میخوام بدونن که آیا واقعا تاجیکان و مردم همین منطقه تا آمدن بولشویک‌ها به این سرزمین با کتاب مناسبتشان چگونه بود و آیا در این سرزمین کتاب‌های گوناگونی وجود داشت و یا عموما از کتاب و کتابداری بی‌خبر بودند. و بیاید از اینجا شروع کنیم که تا چه حد، یعنی تخمین کردن میتونم که تا چه تعداد کتاب و کتابخانه‌ها در این منطقه وجود داشت و وضع کتاب مطالعه تا آمدن بولشویکان به این سرزمین چگونه بود. مسیر تاریخی ما در اساس سرچشمه‌های تاریخی و بازیافتی‌های باستانشناسی مورد آموزش قرار گرفته است که امروز تاریخ و فرهنگ ما از دیگر ملت‌های آسیای مرکزی نیز برتری خیلی بزرگ دارد و تمام بزرگان و دانشمندانی که در سمت‌های علم‌های گوناگون در مسیر تاریخ کار و فعالیت نمودند، بیشتری آنها را بیشتر تاجیکان تشکیل می‌دهند و تاجیکان بیشتر در تمام سمت‌های علم‌های هم دقیق و هم علم‌های طبیعت شناسی بیشتر اساسگزاران علم‌های میباشند و تاجیکان همیشه دارای کتابخانه‌های بای داشتند و اهل کتاب بودند و درباره تاریخ بنیاد کتابخانه‌ها و در زمان دولتداری‌هایی که ما از زمان هخامنشی‌ها داشتیم، مثلا در کاخ پرسیپال هم کتابخانه‌های زمان هخامنشی‌ها بای داشت. در زمان ساسانیان، در زمان خلافتی مثلا حتی عرب ها هم بیشتر کتاب های ما از زبان پهلوی و زبان عربی ترجمه شدند. بیشتر در زمان طاهریان، صفاریان و بیشتر تا زمان آمدن حکومت رسی پادشاهی، تاجیکان همیشه اهل کتاب بودند و ببینید که تمام برخورد هایی که هجوم هایی که شدند بیشتر به تاریخ ما زیاد شدند و نوبسته از زمین ما زبان خط خود را همیشه نوبسته از مشکل‌های سیاسی زمان که ما مثلا چندین بار زبان ما خط ما عوض شدن، در همه جبهه‌های علم و برتری خیلی بزرگ پیدا کردیم. مثلا ببینید با آمدن مثلا عرب ها، بزرگان ما در زمینه زبان عربی و زبان فارسی بسیار کشفیات‌های خیلی بای انجام دادند که امروز ابوعلی ابن سینا، محمد ابن موسی الخوارزمی، جابر ابن خیام، مثلا عمر خیام و صدها هزار نابغه های هستند که اینها همشان در اساس دستاوردهای خویش را با کتاب پیدا کردند و ببینید در زمان خود زندگانی استاد ابوعلی ابن سینا کتاب را از همه بزرگترین چیز اعلان کرد و ببینید در زمان خود سینا، وقتی که سینا در سن 17 سالگیش البته وقتی امیر سامانی تبابت میکند، انتخاب وی از امیر نه زر و زیور بود نه منصب بود، بیشتر وی تنها از امیر سامانی
اجازه در کتابخانه سوانح الحکمت مقصد برای مطالعه و استفاده بردن ادبیات‌های درکاری خود مراجعت کرد و در نتیجه همین سینا تمام دستاوردهای خویش را از همین کتابخانه سوانح الحکمت پیدا کرد و کتاب رو سینا گفت که حتی میگن همون مکتوبی که با امیر اون مینویسد که با کتابخانه مرا راه بده از کتاب استفاده کنم، متن همون مکتوب رو در چند کتابا دیدم، نمیدونم اون که تخیلی است یا سخنهای خودی سینا است، در مجموع علاقه سینا رو با این کتاب نشون میده. دایر به همین ابوعلی ابن سینا و حیات و روزگار و ده ها هزارها مثلا رساله ها نوشته شدن، حتی فیلم های مستند درباره ابوعلی ابن سینا، حتی رمان ها نوشته شدن و سینا میگه که کتاب شخصی معلم است و شخصی بی‌منت است. یعنی کتاب رو ابوعلی ابن سینا و دیگر شخصا کتاب معلم بی پول و شخصی بی‌منت است. یعنی کتاب هر قدر مردم بیشتر با کتابخانه روی آورد، همون قدر همین ملت بزرگ میشد و در ملت تمام دستاوردهای گوناگونی هم علمی هم اخلاقی و هم معرفتی بالا میگیرد و دنیا امروز در اساس علم و تکنیک هم کشفیات هم بیشتر روی با کتاب است و کتاب امروز یک سلاح هر روزه انسان است و در زمینه کتاب انسان امروز کشفیات های خیلی بزرگی را انجام داده است و تاجیکان در مسیر تاریخ اهل کتابخانه های خیلی بای داشتند. نوبسته همون شهرهای مرکزی و فرهنگی که تاجیکان داشتند همه دارای کتابخانه های خیلی بای بودند. همین شهرهای سمرقند، بخارا، خوقند، خوجند، تاشکند و ده ها کتابخانه های خیلی بای داشتند و در زمان این دولت های خانگری خوقند، بخارا، خیوه هم دارای کتابخانه های خیلی بای بودند که هر یک مثلا مدرسه، هر یک جایی هایی که جای تعلیمگاه های مشهور بودن اونها اهل کتابخانه های خیلی بای بودن و در زمانی مثلا نمین امارت بخارا از قاضی های عادی سر کرده تا گویم شخص های درباری امارت بخارا اهل کتاب بودن. مثلا میرزا حشمتی بخاری هم شاعر بود، هم یک شخصی حاکمی مثلا امور امارت بخارا بود. مثلا بدرالدین قاضی هم اهل کتاب بود که امروز نسخه های زیادی قلمی که در کتابخانه بای مثلا بدرالدین قاضی است امروز در گنجینه دستخط های اکادمی فن های ازبکستان نگاه داشته میشد. یا مثلا صدر ضیا یا که گویم خود امیر مثلا بخارا امیر عبدالاحد خان که هم شاعر بود، اهل بسیار کتابخانه بای داشت. یعنی یا در خوقند مثلا محمد رضای خوقندی که بسیار هم کتابخانه خیلی بای داد که کتابخانه تعدادی آن بعد زیاده از 10,000 قریب میرسید و خود یک ناشر کتاب بود و حتی با استحصال کاغذ حتی در خوقند براه مانده بود که رابطه های علمی و همکاری و در حوزه های هند و روسیه و مصر و تا اروپا حتی میرسید که یعنی یا حاجی صدیق خواجه خوجند یکی از بنیادگذاران ناشر کتاب در آسیای مرکزی مثلا یا دیگر شخصایی که یعنی ما اهل کتاب مؤسسای کتابخانه های بای هم داشتیم و کتابخانه های خیلی زیاد هم داشتیم و در زمان مرحله هایی که اکون کشورکشایی ها در عصر 19 شروع شد، اولین کارهایی که مثلا گویم همین استیلاگران یعنی استیلاگران دوره روسیه پادشاهی و انگلیسا شروع کردن دست به جمع‌آوری نسخه های خطی و گویم یادگاری های مادی شروع کردن. مثلا شما بینید که در سال 1875 زمانی که مثلا خوقند استیلا شد، در همین مرحله همین در ارتش روسیه پادشاهی در برابر سربازان عادی حتی شرقشناسان حتی دانشمندان ورزیده هم در همین لشکرکشی ها حضور داشتند به حیث ترجمان، به حیث همچون شخصایی که راه نشان میدادند. در همین اکسپدیسیون در لشکرکشی سال 1875 ماه دکبر در همین خوقند زیاده از 300 جلد یعنی گویم 300 جلد کتاب های دستنویسی هایی که تنها از خوقند
ба Русии подшоҳӣ бурда шуд ба шаҳри Санкт Петербург. ё дар соли 1876 19 феврал ки як мисоли оддӣ ман шумо мегӯям ки вақте ки Хӯқан истило шуд пурра аз ҷониби Русии подшоҳӣ, ҳоло сарҳади байни хонагирии Қӯқан ва генерал-губернатори Туркистон дар гузари Маҳрам воқеъ буд. дар ҳамин ҷа зиёда аз 5 аробаи боркаш китобҳои бое ки аз Хӯқан буд, сарбозони Русии подшоҳӣ ба китобҳоро ба ин бор карда ба тарафи Хуҷанд, аз Хуҷанд ба Тошкент, аз Тошкент ба Санкт-Петербург мебурданд. вақте ки корвон ё гӯем корвони савдоии Муҳаммадризо аз самти Хуҷанд ба Хӯқан мерасид, вақте бо сарбозону бо намояндаҳои ҳарбиён во мехӯрад, мегӯяд шумо аз инҷа чӣ мебаред? мегӯяд мо бойгариҳои зиёди Хӯқан аллакай аз худ кардем. баъд ҳангоме ки ба аробаҳо Муҳаммадризо нигоҳ мекунад, пур аз китобҳои гуногун зада бор карда шудагӣ. мегӯяд шумо аз инҷо бойгарӣ зиёд не, шумо инҷа аз ин минтақа, яъне аз Хӯқан шумо зар бурда истодаед. зар яъне тилло бурда истодаед. ва дар натиҷаи таҳқиқотҳои донишмандони масалан муҳаққиқони рус, масалан Александр Людович Кун, Пантусов ва Троцкая, миқдори умумии дастнависҳое ки масалан аз Хӯқан аз соли 1875 то соли 1876 300 масалан ҷилд китобҳои қаламӣ, 5000 ҳуҷҷатҳои вақфу мактубҳои гуногун ва баъдан дар баробари масалан ҳамин гӯем бурдани китобҳо ҳангоми ҳуҷумҳои масалан дар Хӯқанд бисёре аз мадраса, масҷидҳо, ҳатто муассисаҳои нуқтаҳои китобфурӯшӣ ҳам пурра вайрону валангор шуд, даст ба ғоратгиру китобҳоро масалан бурданд, ки аз ин масалан зиёд китоб танҳо аз як минтақаи Хӯқан бурда шуд. ё дар минтақаи Истаравшан ё Хуҷанд ё масалан дар Ҳисор, масалан то аввали асри 20 дар минтақаи водии Ҳисор истеҳсоли коғаз ҳатто ба роҳ монда шуда буд, ки дар минтақаи масалан Бухорои Шарқӣ ҳам дорои китобхонаҳои хеле бой буданд, ки шумораи масалан китобхонаҳое ки дар қисмати шарқӣ Бухорои Шарқӣ ба 48 китобхонаҳои бой дар назди мадрасаҳо фаъолият мекарданд, ки мисол ин ё дар худи минтақаи Хуҷанд 38 китобхона дар назди мисол мадрасаҳо фаъолият мекарданд. умуман дар маҷмӯъ минтақаи сарзамини тоҷикон дорои китобхонаҳои хеле бой буданд. бахтор то вақте ки ин болшевикон омадан ё ҳукумати подшоҳи Русия худ баъдан болшевикон омадан, як миқдори шумо гуфтем бурдан, яъне масалан ин собит шудааст дар таърих ин китобое ки баъдан шумо инҷа масалан бо далелҳо гуфтед ки унҷа рафт боз будан, масалан ба мисли оташ задан ё масалан нест шудан, яъне таърих чӣ медонад аз тақдири китобое ки боқӣ монда буданд дар ин минтақа ва онҳо куҷо шуданд? бинед замоне ки ҳамин Осиёи марказӣ ва қисмати Хӯросон ба дасти англису русҳо ки идора мекарданд, то ҳоло ҳар як кишварҳои Осиёи марказӣ дорои ганҷинаҳои дастхатҳои хеле ва хеле бой ҳастанд. масалан дар муддати 500 соли гузашти таърих имрӯз олимон, донишмандон дар замони шӯравӣ, пасошӯравӣ муайян карданд ки имрӯз дар Муғулистон 3 миллион дастнависҳои хеле бой ҳастанд. 3 миллион дастнависҳои танҳо бое ки ба адабиёти мо алоқаманд аст. шояд ки вай нусхаҳо аз замони Солмониён бошад, масалан китобҳои асл бошанд, ё дар замони ҷаҳонкушоҳии масалан Темур, ки мисол имрӯз дар замони ҷаҳонкушоиҳои масалан туркҳои усмонӣ дар қаламравҳои масалан Эрон шуду ҷангҳо масалан дар минтақа ё англисҳо мисол буранд. имрӯз дар маҷмӯи ҷаҳони имрӯз 21 миллион китобҳои дастнависҳои форсӣ ва арабӣ ҳастанд, ки бузургтарин китобҳои нодири асли гӯем китобҳои асарҳои қаламии олимони мо ҳамаш дар кишварҳои хориҷӣ, Европа, Амрико ва кишварҳои Осиё воқеъ ҳастанд. аз куҷо бурданд? аз ҳамин минтақаҳои Осиёи марказӣ ва аврупо бурданд. инҳо тавассути тоҷирон, тавассути ҳарбиён, тавассути ҳамин шахсҳо ба маблағҳои хеле ва хеле ночиз инҳо бурда шуданд, ки ин ҷои бебаҳс аст.
و در مرحله هایی که سیاست های زمان عوض شد، سیاست های زمان یعنی عوض شد با آمدن بلشویک‌ها در سال 1917 و سقوط امارت بخارا 2 سپتامبر سال 1920، یعنی در بخارا که گویم هجوم بلشویک‌ها با بخارا آغاز شد و بخارا را بمباران کردند و چندین یادگاری های مادی ویران شدند. در بعد از همین بخارا گرفتن از طرف بلشویک‌ها بزرگترین شرقشناس و دانشمند مشهور روز اکادمیک بارتولد به بخارا فرستانیده می شود و بارتولد از منطقه بخارا به مقدار خیلی زیاد دستنویس های بوی را به پتربورگ و به تاشکند بود که در همین مرحله بارتولد با بسیار کتابداروی مشهور از نزدیک ملاقات واخوری ها کرده، آن کتاب ها را هم با خود برد و امروز همین گنجینه ها در مثلا نزد انستیتوت شرقشناسی اکادمی فنهای تاجیکستان مخصوص کتابخانه فوندهای الهیدی مثلا صدر ضیا هست، کتابخانه حشمتی بخاری هست، بدرالدین قاضی هست یا گنجینه دستخطهای پروفسور ویاتکین هست و ده ها دیگر کتابخانه هایی که تنها از همین منطقه بودند و بینید که در آسیای مرکزی بزرگترین ناشران و کتابدارانی که ما داشتیم و بعداً کتاب های اینها تقدیرشان بسیار هم تاریخی را دیدن، مثلا همین محمد رضای، مثلا دوم مثلا حاجی یوسف میرفیاض، مثلا حاجی سیدالله بخارایی، میرزا عبدالله بخارایی، حاجی صادق خواجه خوجندی و ده ها دیگر همین مؤسسان ناشران ما در برابر نصب شدن همین کتاب های ما با اروپا در همین منطقه ها با نشر چاپخانه ها شروع کردند که بعدا کتاب های همین اشعار شاعران ما از سر نو دوباره کتاب های چاپی سنگی میگن، کتاب های به چاپ رسیدن که بعدا همین مدرسه ها و مؤسسه های تعلیمی با کتاب های اجدادی ما تامین شدند و در مرحله همین سال 1920 که سیاست ها عوض شد با مرحله روند نسکونی ضیاییان، روشنفکران و دانشمندان شروع یعنی پیشتر می بودن دیگر اینجا نس کردن اینو در برابر اینا بنید وقتی که همین بخارا گرفتن سال 1917 و 18 در قوقند مثلا مختاریت قوقند و اینا شروع شدن، بیشتری روی به غارتگری و روی به از خودکنی بیشتر رو به کتاب ها و همون بایگری های شخصان عملداران و روشنفکران شروع شد که بعدا در سال 1921 قرار مخصوصی حکومت کمیته مرکزی حزب کمونیستی شروع برآمد که در نتیجه بسیاری از روشنفکران و دانشمندان را آنها را به اول حکم قتل دادند و بعدا آنها را به منطقه های گوناگون سیبیر و قزاقستان دیگر جاها بدرقه کردند و بعدا در همین رژیم همین استالینی یا گیم رژیم تعقیبات استالینی مرحله های تعقیبات عالمان، دانشمندان، روشنفکران شروع شد. در نتیجه همین مرحله های سیاست ها ما آنها الکی از ترس رو به پنهان کردن کتاب ها شروع کردند که آنها بدتر به غارها، به دریاها، حتی به قبرستان ها برده گور میکردند که در نتیجه همین تحقیقات ها و کارهای صحرایی، ارخئولوژی و دیگرها شروع شد. امروز ما دخمه های هزارها کتاب های را پیدا میکنیم که آنها در نتیجه یعنی این دخمه ها و غارها بسیار کتاب های ما الکی از بین رفتند. سالهای بازسازی روی به موضوع های تاریخی کتابخانه و تقدیر کتابخانه، محققان و دانشمندان با این مسئله بسیار هم توجه خیلی کلان پیدا کردند، مخصوصا مقاله های علمی، مقاله های تحقیقی عالمان و دانشمندان. استاد میربابایف عبدالله جان که مثلا اولین مقاله های آن کس در گزیت جوانان تاجیکستان به چاپ رسید که خزینه کتاب ها را کی با باد داد، یا مقاله سفر سلیمان و توجه به آثار نیاگان، یا که علی بابا جان کانیبادان در سالهای داغ مثلا، و یا که گویم استاد لایق یک و شعر نوشتن کتاب های شهید،
استاد لایق شعرشون یا اشرفی کجا رفته دستخطهای باستانی یا رحیم هاشم ثروتی به‌بها و مثلا در اینجا اولو باقیف دکتر علم‌های تاریخ پروفسور که درباره سرنوشت کتابخانه بای پدرشان کتاب‌هایی که به خاک کتاب‌هایی که خاک شدند یا که در استاد علی باباجان مقاله نوشتند که این بسیار هم مقاله وای که بعضی کتاب‌ها رو سوزانیدند یا کرامت الله میرزایوف علنگه کتاب‌ها یا گیم دیگر شیرکی آریان مقاله داشتند با نام گلخانی کتاب‌ها یعنی ده‌ها فاجعه بود مقاله‌های علاهیده چاپ شدند که با سرنوشت این کتاب‌ها تلخی این کتاب‌های ما که سوزانیده شدند گرانیده شدند اینها الکی در همین مرحله الکی به مردم همین معلومات ها دسترس شد. امروز یکی از وظیفه های اساسی محققان و دانشمندان ما از این همین عبارت است که سرنوشت تلخ این فاجعه که ما در سالهای 20 و 30 گذرانیدیم باید از طرف محققان و دانشمندان مورد آموزش قرار گیرد و در سال 1990 حتی در تاجیکستان کنفرانسی مثلا جمهوریوی حتی برگزار شده بود که با نام کتاب و احیای تنزل شرق دیروز و امروز حتی برگزار گردیده بود که در اینجا بسیار عالمان و دانشمندان ما در این مرحله اشتراک سخنرانی ها هم کردند و بینید که در همین سالهای 20 و 30 روند تعقیبات استالین خیلی زیاد گرفت یکم مرحله عوض خط به میان آمد یکم مرحله عوض خط و در نتیجه گفتن که این مردم اهل بیسواد است گفتن این یک رژیمی بسیار تندی بلشویک‌ها در سالهای 20 بود و بینید که در بسیاری از یادنامه های مثلا همون شخصایی که در همون سالها زندگی کردن میگن که در یک بینوی کلونی کلخوزی می‌داردن نو بسته از 30 سال همه را جمع میکردن یک آموزگار را وارد می‌آوردند و در یک تخته میموندن با حرف لاتینی می‌نوشتن پخته حاصل فلان همینو ما می‌نوشتیم گویا که ما همین از خود کنیم ما سوادناک هستیم یعنی معنای آن را دارد که گویا که ما خطی همین لاتینی نمیدانیم ما بی‌سواد هستیم حالان که مردم ما زبان فارسی حتی زبان عربی حتی در برابر این بزرگان ما دانشمندان ما زبانهای خارجی را به سطح عالی می‌دانستند که آنها به حیث ترجمان به حیث حتی تاجرای مشهوری بودند که رابطه‌های سودایی و تجارتی داشتند اگر مردم ما اهل بی‌سواد می‌بودند امروز دانشمندان ما در عصر 19 راه آهن می‌ساختند راه پرواز می‌ساختند بسیاری از این بحث‌های علمی که میگن که تئاتر روسا آوردن کتابخانه‌های روسا آوردن راه آهن فلانی آوردن صنعتی کنونی اینها آوردن اینها برعکس دوچند غلط است بر روند صنعتی کنونی ما الکی تاجرای ما الکی نقشه‌های آنها هنوز در عصر 19 کشیده دادن چرا مثلا لایحه پرواز ساخته اکرم پولان در انجام در نمایشگاهی بین‌الخلقی که در روسیه پادشاهی شد نگذشت و مهندسای روس گذشت چون که نسبت دیگر لایحه آنها لایحه برتری داشت لیکن در نتیجه با نرخ بسیار هم قیمت روی پرواز اکرم پولان ساخته را فرانسوزها خریدند و همین را ساختند اونها بعداً روی اریمورگ تاشکند در زمین این هم ساختند لیکن یا که حاجی یوسف در عصر 19 اهل مردم ما بی‌سواد 11 تا گلوبوس می نوشت یا احمد دانش چندین کتاب‌های گوناگونی دارد که آنها در سمت‌های علمی طب هستند یا ریاضی هستند یا علم‌های گوناگونند یعنی مردم سوادناک بودند و مردم ما بیشتری آنها سوادناک بزرگ بودند که ما اومدن گفتن که 10% مردم اینجا اهل بی‌سواد سواد دارن دیگرها باقی مونده سواد ندارن یعنی این به فکر من این
غلط است. بخدا شما تحقیق کردید و همین گپ در سر همین میرود که یعنی تحقیق کردید، کتاب آموختید و اون دوره ها رو، یعنی شما افسانه نمیگید، یعنی با دلیل ها اینجا دارید اثبات میکنید که چی سرنوشت بود. واقعا بسیار دلیل دیگرشون این است که اون کتابخانه هایی که ما بگیم، اون کتاب هایی که ما بگیم جیل جیل، اینا در دست اشرافا بودن، در دست قاضی ها بودن، در دست امیران بودن و مردم دسترسی به این کتابخانه ها نداشتند، مردم این کتاب ها رو نمیخوندن. واقعا این حرف تا کجا درست است؟ مثال ببینید که مثلا کتابخانه های عمومی میگن، مثلا این مدرسه ها دارای کتابخانه های خیلی بای بودن و در نزد خود کتابخانه داشتن و طالب علمای همین مدرسه ها مثلا مکتب ها با روی با کتاب ادبیات علمی بودن، دیوان حافظ میخوندن یا دیوان میرزا عبدالقادر بدیل میخوندن و اشخاصی آثار کلاسیکان میخوندن که آنها در علم‌های هم دقیق و هم علم‌های طبیعت شناسی مثلا مشغول بودن. یک چیز دیگه که دلیر میگن، چندین در برنامه‌های گذشته گفتم که هر قدر فرزندان ملت کتابخوان باشد همان قدر این ملت بزرگ است. بزرگی عالم و دانشمند از مطالعاتش وابستگی دارند. وقتی که وارد حوزه علم میشه بعد میفهمید که علم اونقدر بزرگ است، اونقدر بزرگ است و عالمان دانشمندان ما از همین روی آخر عصر 19 ابتدای عصر 20 همه دارای کتابخانه های عمومی داشتیم. اونها مثلا اهل کتاب بودن، مثلا دسترسی به مردم عام بود، مردم عادی بود. مثال من شما ببینم وقتی که ما در همین مؤسسه علمی پیشبر کار کردیم و در اکسپدیسیه های علمی مثلا اشتراک میکردیم، در تمام منطقه های تاجیکستان گشتیم، از آدمان عادی سر کرده تا آدمان بزرگ همه کتاب های قلمی، کتاب های دستنویس دارن. از کی مانده است؟ از همون پدر، از باباهای اجدادی خیش ماندگی. اگر آنها مردمی به کتاب می بودن امروز در خانه های آنها کتاب های به زبان نمیسی، انگلیسی، روسی نگاه داشته میشد و این مردمی ما تا آمدن روسا، بعد آمدن روسا هم بیشتر روی ادبیات کلاسیکی آوردن. یکی از ایرادهایی که دیگه بعد این صحبت ها وارد میشه در برنامه این است که بعضی ها وارد این بحث میشن، میگوین که اون کتاب هایی که مردم در این کتابخانه عمومی میخوندن یا اون دانش هایی که در مدرسه های بخارا میگفتن یک دانش های ابتدایی دینی بود، یعنی دانش های دین بود، دین باوری بود و این خبر از علوم طب و ریاضی و فلسفه و هندسه این چیزا وجود نداشت از حساب و کتاب و یک چند شعر حافظ و بدیل میخوندن به همین تمام بود. واقعا همین طور است و یک دلیل های دیگر اینجا است. مثلا ببینید اکی دلیل من میگم تون که مردم به کتابخوان مردم ناآگاه هست. وقتی که عالم است، نوبسته و شاعر است، نویسنده است، عالمی که در سمت همون علم‌های گوناگون فعالیت میکنند و ساحه خود را میداند. وقتی که وارد همین زمان همون منطقه یا که زمان همون مکان یا که معلومات ها که آگاهی میشه، ما الکی میفهمیم که ما چگونه بزرگا داشتیم. حاجی یوسف میرفیاضوف مثال عالمی خریطه ساز، ستاره شناس، جغرافی شناس، در سال 1911 عالم تاجیک کتاب علم افلاک و علم ارض کتاب نوشت درباره علم ستاره شناسی، علم نجوم. بله، این کار عادی نیست. اگر عالم زیایی یا دانشمند تاجیک از تاریخ آگاهی نمی داشت و اولین فهرست سیکه های آسیای مرکزی می نوشت در این سالهای 19 و 20. یا عالم تاجیک در تشکیل اولین مؤسسه های فرهنگی آثارخانه ها شروع میکرد یا که روی به آموزش ثروت های طبیعی آغاز میکرد. در مجموع عالمان و دانشمندان ما خیلی زیاد هستند که ما به طور عمومی نمیدانیم. یعنی ندانستن ما یعنی معنی آن را نداره که ما هیچی نیستیم. بزرگان و دانشمندانی که اروپا هستند، مثلا یا گیم فریدریخ انگلز، بزرگترین یک سیاستمدار، یک عالم که رو دنیای با ایدئولوژی خود دارن، حافظ میخواند
мегӯяд ашъори ринди сармаст ҳофизро мегӯяд ки забонаш басо ширину хушсадост, дар асл ва шунидан хеле гуворост. дар замони марҳилаҳои тарихӣ ман ин китобҳое ки мо аз байн рафт имрӯз дахмаҳо ё гӯем мазорҳои китоб ҳастанд. мазорҳои китоб рамзӣ ба истилоҳ мазорҳои китоб ҳастанд. мисол ба шумо мегӯям, як мисоли факт. соли 1937 аввалин маротиба дар минтақаи шӯравӣ баргузорӣ гӯем интихоботи шӯрои олӣ баргузор мешавад ки аввалин аз байни меҳнаткашон интихоб намудани депутатҳои совети олии шӯрои советии тоҷикистони шӯравию СССР дар ҳангоми анамин таблиғи мисол гӯем ҳамон рекламаҳои ҳамон интихобшавандаҳову ҳамино ба минтақаҳо бо колхозҳо меранд. дар назди як колхози Коминтерин як чойхона воқеъ буда ки чанд аз ҳамон мӯйсафедҳо бо танбур девони бедила гирифта аз ҳамон мутолиа ва замзама карда оҳанг баста мешинанд. мудири шӯъбаи пропаганда ва агитатсияи ҳамин назди гӯем идораҳои районӣ мегӯянд ки дар назди фалон колхозҳо чанде аз одамҳои боқимондаҳои мегӯяд амирӣ рӯ ба баргардонидани ҳамон сиёсатҳои амирӣ ҳастанд ва мутолиаи китобҳои мегӯянд ҳамон амирӣ ҳастанд. баъдан омадан ҳамон чандин ҳамон масалан мударрис буданд, баъзеҳошон одамони мисол оддӣ буданд ки онҳоро мебаранд якум худи бене девони бедила муҷозот мекунанд. девони бедила муҷозот мекунанд. дуюм худи он шахсҳои ҷазо метиҳанд. ва дар натиҷае ки ҳамин китобҳо китоб чӣ гуноҳ дошт? мисол диҳам ҳамин бедил чӣ гуноҳ дошт? яъне музоҳират карданд. ё ки мисол дар соли 1958 дар тоҷикистони шӯравии мо аввалин маротиба ҷашни 1100-солагии гӯем Абу Абдуллоҳи Рудакӣ баргузор мешавад. ва дар ҳамин вақт ба ҷашн тайёриҳои ҷиддӣ мерафт, хабарҳо, мақолаҳо чоп мешуд. баъдан дар як минтақаи Тоҷикистон дар ноҳияи Мурғоб ба ҳукумати марказӣ хабар мерасад ки дар мегӯянд ноҳияи Мурғоб аз тарафи як сокини маҳаллӣ дар як ағбаи гузар ба миқдори мегӯяд зиёди дастнависҳо пайдо шуд. якум бинед як баландии кӯҳсор як дахмаи китоб пайдо мешавад. ва баъдан ҳамин дастнависҳо аз тарафи вилояти мухтори кӯҳистони Бадахшон баъдан ҷамъоварӣ мешавад ва баъдан ба Институти забон ва адабиёти назди Академияи фанҳои Тоҷикистон оварда мешавад. ва дар натиҷа дар маҷаллаи Маданияти Тоҷикистон як мақола чоп мешавад бо номи дастнависҳои нав. дар натиҷаи таҳқиқи ховаршиносони тоҷик маълум мешавад ки аз байни анамин миқдори зиёди дастнависҳое ки дар дахма пайдо шуд, осори Абуалӣ ибни Сино ва ашъори нави шеърҳои Абу Абдуллоҳи Рудакӣ пайдо карда мешавад. ё ки гӯем дар соли 1932 аз кӯҳи Муғ чанд ба миқдори ҳуҷҷатҳои дастнависҳои суғдӣ замони ихшиди суғд Деваштичба пайдо мешавад ки дар натиҷа ин ба таърихи ҳаёти сиёсӣ ва иқтисодӣ то омадани араб ва замони Деваштич маълумот медиҳад ва дар натиҷа экспедитсияҳо ташкил карда мешавад. яъне онам дар дахмаи ҳамон ёдгорӣ хобида буд. бузургтарин коре ки дар марҳилаи китобҳо масалан сӯзонида шудану ба дарёҳо партофта шудану ба мазорҳо ҳатто гӯронида шуданд, бинед ки дар соли 1933 моҳи январ вақте ки китобхонаи оммавии Сталинобод ҳозира китобхонаи миллӣ ташкил ёфт, 18 майи соли 1933 қарори шӯрои комиссарони халқии Тоҷикистон дар бораи ташкил ёфтани шӯъбаи дастнависҳо ташкил ёфт ва аввалин бор мудири ҳамин шӯъбаи дастнависҳо Абдуллоҷон Абдухолиқов, падари Ғани Абдулло ва Рашид Абдулло мудири шӯъбаи ҳамин бахши дастнависҳо интихоб шуд ва баъдан шурӯъ шуд дар Тоҷикистон ҷамъоварии дастнависҳо дар назди Китобхонаи Миллии Тоҷикистон.
сар шуд ва баъдан тақдири ҳамин мудири шӯъбаи дастнависӣ ҳам соли 1937 моҳи октябр зиндонӣ карда шуд ва баъдан бадарға карда шуд. барои чӣ? барои он ки вай дар тамоми минтақаҳои тоҷикистон сафар мекард, бо шахсони аҳли китоб аз наздик во мехӯранд, онҳоро розӣ мекунонид ки ҳамин китобҳоро фурӯшанд ё ба китобхонаи Фирдавсӣ тақдим кунанд, онҳоро ҷамъ кунанд. яъне маънои онро дошт ки дар заминаи ҳамин қадар гӯем таъсирҳо ё гӯем зулму ситамҳо дар баробари ҳамин фарзандони халқи тоҷик тавонистанд ки рӯй ба ҷамъоварии дастнависҳо шурӯъ карданд. имрӯз дар тоҷикистон қариб дорои қариб мо 17-18 ҳазор дастнависҳои ки аз мардум ҷамъ шудан, яъне дастнависҳо ҷамъ шуданд аз Бухоро, аз Самарқанд. хизмати ин бузургтарин корро Абдуллоҷон Абдухолиқов, Абдулғанӣ Мирзоев хеле асос карданд ки қадимтарин нусхаҳои мо ба асри 11 милодӣ гӯем мансуб ҳастанд. ва аз замин китобҳо яъне мо чӣ дорем? яъне ҳамин осори классикони мо, олимони мо боқӣ мондаанд. шумо вақте ки ин раванда шурӯъ кардед аз давраи Сосониён ҳатто пештар аз он ба то ба ин давраи ҳукумати шӯравӣ овардед, ҳамин ғамангезтарин солҳош, ғамангезтарин фоҷиаҳои ҳамин китобсӯзӣ ба фикри шумо ки ин қадар хору залил аз майни рафтани ҳамин ганҷинаҳо ба кадом давраҳо бештар рост меояд ки дили шумо масалан сӯхт? ҳамун давра хондед, ҳамчун як тоҷик воқеан дилатон сӯхт гуфта ки дар ин давра ҳазорҳо нусха китоби ман аз майни рафт. ҳамин сахттарин солҳош кадом давраҳо будагиянд? басе ин давра барои ман бениҳоят далхтарин давра се марҳила аст. аз соли 1920 то соли 1925, аз соли 1929 то соли 1933, аз соли 1937 то соли 1940. яъне чӣ шид дар ин ҳодисаҳо? чӣ дар ин марҳилаҳо мо садҳо зиёда аз қариб 18-19 ҳазор зиёиҳои мо таъқиботи ба сталинӣ гирифтор шуданд. садҳо ходимони давлати ҷамъияти мо ба ҳамчун душмани халқ эълон шуданд. миллатгаро, ҳатто Нусратулло Махсум, Шириншоҳ Шоҳтимур, Абдуқодир Муҳиддинов ва ҳатто бинед ки ҳангоме ки ман бисёр ба китобхонаҳои марказӣ бештар барои ба адабиёти илмӣ мутолиаҳо мерам, ҳамин ҳангоми ман дар толори китобхонаҳо ба адабиётҳое во мехӯрам ки ҳатто ҳамин ба олимон шарқшиносони рус ки ба Абдуқодир Муҳиддинов тақдими асарҳои худашона карданд, дар ҳамин ганҷинаи китобхонаи миллӣ ҳатто ман вохӯрдам. яъне баъди ҳамин моҳи меи соли 1933 вақти Муҳиддинов ҳабс карданд, китобхонаи бои ӯ дар заминаш ба китобхонаи ҳамон Сталинобод тақдим бурда шуд. шумо се марҳилаи шахсиятҳоро гуфтед ва таъқиботро гуфтед. яъне дар ҳамин се марҳилаи ки шумо зикр кардед, китобҳо ҳамин сарнавишта доштанд? яъне китобҳо дар баробари ҳамин китобҳое ки масалан Раҳим Ҳошим як адабиётшинос, як журналист, як забоншиноси барҷаста аст. вақте ки дар хотираҳу ёдномаҳои худ менависанд, ҳамин дар баробари он ки вақте ҳабс карданд, аввалин коре ки мегӯянд дар манзили ман шурӯъ карданд ба мусодира ба китобҳои ҳамон китобхонаам шурӯъ карданд. баъдан ба ин китобҳоро гирифта бо худ бурданд. ва ҳатто ҳамин устод Али Бобоҷон ҳам дар ҳамин мақолаи баъзе китобҳоро сӯзониданд. вақте мехонед гирьятон мебиёд ки як одами оддии деҳқони колхоза ҳатто бо китобҳоша чӣ хел дар саҳна дар ҳамон ҳавлиш бурварда дар дохили қобҳо андохта онҳоро месӯзониданд дар назди онҳо. соли 2019 ҳангоме ки ман ба яке аз деҳаҳои тоҷикнишини водии Фарғона, деҳаи Чодак рафтам, аҳолии он зиёда аз 30 000 ҳама тоҷик ҳастанд. мактабҳои тоҷикӣ амал мекунанд ва бисёре аз оромгоҳҳои бузургон, донишмандон, ҳатто мавлоно Лутфуллои Чустӣ, Махдуми Аъзам масалан устодашон, ё ки имом Марғилонӣ устодашон дар ҳамонҷо хобиданд. баъд бисёре ман ҳамин хостам дар бораи бузургоҳ, хоҷаҳу, донишмандои ҳамин минтақа маълумот ҷамъ кунам. баъд як мӯсафиди бисёр нуронӣ ки мо суҳбат кардем, қиссаҳоя гуфт. баъд гуфт ки писар гуфт ман шумо як ҷои таърихӣ мебарам. гуфтам ман қабул. баъд рафтем як бузургвори ҳамон минтақа дар як қабристони оромгоҳи умумӣ хок шуда будааст.
گفتن که پسر، گفتم من قریب زیاده از 30 سال میشد که در همین آرامگاه کار میکنم. هنگامی که گفتن در همین آرامگاه منزل کنی میبیام یا تازگی میبیام، فقط در همین میدان عمومی قبرستان فقط وقت در نتیجه به عمل آمدن شمال سخت کتاب‌های ورقه‌های گوناگونی که با خط نیاگان فارسی هستن من دائم وا میخورم که این از کجا پیدا میشه، یا مردم آورده دروغ میپرتاین. بعدا من یک چند ورقه‌های به من دادن، نشان دادن، بعد شناس شدم که بسیارش کتاب‌های اخلاقی بودن. بعد گفتن که یک جا هست که من شما همراه همون جایی که مزار کهنه است. وقتی رفتم دیدم که همون یک سغانه خیلی کلان است، من از چوب همون سغانه ساختگی بالش اندازه کردگی، در نتیجه زیادی بارانگری و برفباری همین سغانه خاکش ریختگی، چوبش موندگی، در نتیجه زیادی گرمی چوب سوختگی. وقتی همین من دیدم که همین کتاب در همین داخل مثلا همین مزار اونقدر مثلا چی است که یک مقدار ممکن چقدر و کتاب باشد. خیلی دیدم بعداً فرامدم، لیکن چی گفتنی من در یک دهه چونین مثلا باشد، در دیگر دهه های در منطقه های گوناگون مثلا چگونه همین حادثه های تاریخی جریان گرفته باشد. وقتی که بزرگترین مدرس، شاعر و زیایی تاجیک رحمت الله قاری را سال 1937 حبس میکنند، 20 سال هم تعلیم دیده و مدرسی بخارای شریف بود. وقتی که از بخارا رحمت الله قاری میرم تمام اکن وظیفه ما ادا کردم، میرم به زادگاه هم، وقتی طالب علمای مدرسه میری عرب و اینو جمع میشن میگن که تو باید نروی. چرا میگن که تو علمی بخارا رو با خودت میبری. یعنی این معنای اون را بسیار اهلی با سواد بود. وقتی سال 37 همین شخص حبس کردن، با فرزندان و نزدیکای اون کس من شخصا خودم صحبت کردم، گفتن که همین خانه کونه که میبینید بول بوم کتاب های زیاد اندازه کرده شده، گفتن در داخل موری ها حتی هست. گفتن من شاهد همین چیزهای دیدم. حتی بعضی انسان ها که واخوردیم که اونا میگن که باباهای ما بدرقه کردن، در دریاها حتی کتاب هاشون رو پرتافتن، سوزانیدن، گرونیدن، و در نتیجه حتی اکسپدیسی های ما ارخئولوژی که در منطقه ها میگذراندیم، هنگامی همین ما در همون یادگاری های تاریخی بلندی هاشو بوماشو میبرامدیم، هنگامی همون خواندن کتیبه هاش بسته در روی مول ها کتاب های بجایی بودن. یعنی این چیزهای ما با یک افسانه با شاهدی ما دیدیم. خوب میشد که همین موضوع ها یک، اگر من اقتدار اقتصادی می داشتم، یک آثارخانه کتاب های شهید می ساختم که چون که عکس های خیلی زیاد دارم، کینو فیلم های حتی زیاد دارم. حتی بنید سال 1927 وقتی که کتاب نمونه ادبیات تاجیکی عینی را حتی من کردن، در ریگستان برده سوزانیدن، بعدا در خود سمرقند و بخارا هم چنین جریان های کتاب نسکن کتاب سوزانی ها جریان گرفت. به مقدار زیادی عکس ها و نوارها حتی هستند که وقتی من میبینم دلم دل آدم رشت میشه. تسکین ملت چه دوست می‌دارد، سرزمین چه دوست می‌دارد، واقعا دلش رشت میشه. یعنی این تاریخ گواه است. بله. تاریخ ما گواه است. برای همین فکر میکنم موضوعهای حساس، موضوعهای علمی، موضوعهای امروز روی با دست زنیم که جایگاه مقامی همین عالم رو همین کشفیات‌هاش، همین موضوعهای تحقیق شده است برتری نشان میده. بله، یعنی تحقیق کرده شد این موضوع گفته شد در نتیجه تحقیق، شاید در نتیجه آموزش، شاید در نتیجه این روندها ما بتوانیم به یک چیزهای خوبی دیگر دست یابیم. یعنی یک چند زینه علمی و دانشی و تاریخی ما بالا رود. بختیار میبینم در این برنامه چند کتاب دیگر هم این کتابا چی مناسبت دارد به این صحبتی که من شما انجام دادید؟ این کتاب‌هایی که در نزد ما امروز هست، کتاب‌های بیشتر با رو به
کتاب‌ها، تقدیر کتاب‌ها و تقدیر و سرنوشتی کتاب‌ها و شخصیت‌ها و زیایی‌ها هستند. یک عالم جوان، یک دانشمند جوانی ما نیمانوف بهروز که برای با تعقیب زیایی‌ها و روشنفکرایی که در سال‌های 20 شدند تحقیقات علمی انجام دادند و کتاب نوی آن کس هم چاپ شده است. تعقیب و فشارهای سیاسی خادمان حزبی و دولتی تاجیکستان شوروی در سالهای 1924-1938. این تقدیر سرنوشتی گویم همین زیایی‌ها و روشنفکران ما در سالهای 20 چگونه شد. این کتاب بسیار مهم است، میتوانند از خود مؤلف و نقطه‌های کتاب فروشی پیدا کنند. کتاب تازه نشر استاد شادمان واحدوف، زیایی صدری بخاری و فهرستی کتابخانه او که صدری زیاد دارای خیلی کتابخانه های بای داشت که در قریب 1000 کتاب های قلمی در کتابخانه خود بای داشت که تقدیر کتابخانه او و فهرستی دستنویس های کتابخانه صدری زیا و دیگر اینکه یادداشت‌های خلیل الله خلیلی یک بزرگترین شاعر و روشنفکر معارف پروری فارسی زبان است که در اینجا سرنوشت و یادداشت‌های خود ایشان است و در صفحه امین 440 کتابخانه سلطنتی درباره تقدیر کتابخانه فاجعه افغانستان است. کتاب تازه نشر استاد علی باباجان درخش ستاره درباره بزرگان و دانشمندان مردم کانی بادام است و در همین کتاب یک موضوع بسیار هم خوبی تاریخی دایر به موضوع ما تحقیق انجام دادم بعدی که کتاب ها را سوزانیدن که بسیار فاجعه سرنوشت کتاب ها است و دیگر این در دست ما فکت ها و حجت های تاریخی که دایر به همین موضوع است و حالا بنده کمک به کتاب بسیار علمی و اخلاقی که برای من خیلی پسند آمد و در وقت فصل تابستان یا وقت تعطیلی خود همین کتاب را مطالعه دارم. خداوند علمم را زیاد کردم. یعنی علم چی میخواهد؟ علم یعنی ایمان، محبت، بایگری، شهرت، خوش اخلاقی، عدالت، آبادی، ترقیات و مسئولیت ناکی یعنی روشنایی. جهالت یعنی سیاهی تاریکی. این کتاب بسیار کتابی خوب است، کتابی اخلاقی در اساس آثار بزرگان و دانشمندان، در اساس حدیث ها، در اساس کتاب مقدس قرآن مرتبه مقام علم چگونه است. خیلی و خیلی کتابی خوب است. میتونن این کتاب را هم در نقطه های سودای کتاب فروشی پیدا کنن و خوانن. که امروز بنده کتابخانه خیلی بای دارم. کتابخانه هست که کتابخانه الکترونی هم کتاب‌های چاپی نصیب کند به همین کتابخانه‌های مرکزی کشورمان با مقدار زیادی کتاب‌های الکترونی، کتاب‌های دستخط‌ها، حجت‌ها و حتی کتاب‌های الکترونی را تقدیم کنم تا که صف کتابخانه ملت ما زیاد گردد. چون که از همه چیزی که برای ما هست کتاب است و همیشه کتاب جاویدانه است. قرض هر یکی ما، قرض فرزندی ما همچون یک فرزند این ملت، فرزند ملت تاجیک این است که اینها را تحقیق کنیم، نامشان را زنده بگردانیم و با دقت بیاموزیم که به سر این بزرگان ما تقدیر اینها چی شد، تقدیر کتاب‌های اینها چی شد و ما شاید بتوانیم قرض خود برای اینها ادا کرده باشیم در نتیجه آموزش، در نتیجه مطالعه، در نتیجه خواندن و احیا کردن انمون تا قدر امکان فهرست کتاب‌های سوخته شده و شهید شده و از ما رفته و این برای ما امکانات میدهد که ما روح ملی خود را بسازیم، ما هویت خود را بسازیم و ما با یک افتخار بگیم که واقعا ما یک ملت دانشمند بودیم، یک ملت کتابدار بودیم، یک ملت بودیم که در این منطقه دانش داشتیم، فرهنگ داشتیم، خط داشتیم، زبان داشتیم و کسی این را برای ما نیاورده است و کسی این را برای ما تحفه نکرده است و ما باید با این روحیه برگردیم و از تفکر استعماری و استعمارزدگی خلاصی یابیم و آن موضوعی که بختاور کتابداری تاجیکان را از آغاز تاریخ و تا به آن سالهای تعقیبات و از بین رفتن و سوزاندن و بردن از این کشور غارت کتاب گفتن، من فکر میکنم این تاریخچه خیلی جالب است و ما اطراف این موضوع در برنامه‌های آینده باز صحبت‌های جدی‌تری خواهیم کرد و امیدوار هستم که این صحبت برای شما پسند آمده باشد. این برنامه کتابخوان بود و شعار همیشگی ما این است که بخوانیم تا سرفراز باشیم، بیاموزیم تا وارسته باشیم. تشکر زیاد.